Almaya çüyü, kadıbay nikah parne say ört nafar. Yaman kya vanı şem kum say? Kuma say? Nikah vayl? Tuy kerip kashir pöyde kat, nikah vayl? Vayim saatan im kuchis mazan beyt, miyamon iman kakun çu lyakun, lardkas çunav lyakun os tay mazan kuchu vakir. Yim çu ört nafar. Kac? Ört nafar çu amit ört kilometr kedi. Tu uçu almaya kya çu, samjumut kya çu es nikah? 8 nafar ay 8 kilometr kadit nikah par menmas tay 8 mas kus wakil atvut nafar ak naresh kuni yazar us godo bon n din n islam n ke ichu me kal thot thait wana emis us wal ye shakit paran pran hisab karan us sui hisab ch shayad bun ichu me kal thot thait ma moli sab ase 5 8 chamut lekhuna zakha kya chuna ele kun aka mens acha mens emuk matlab go me chu gawa te pane sarin taimas menmas taimasan ku chu su yus gari nern vizan gem panis bachas pru chon nikah chu phalin kor set ne wa karn z gawa chu ye kya don gawanin maujood gi mat kya chana su panis zawjatas mudan ikrar karan baawaj mahar yu is kal thot thai mana ma ase na chu ase auto masan kahan yem temis pru be chu sa divan ta temis kya sat prashna zarur temiz kya os prashn zarur aur maine un logon ko wahan se nikala nahi main kad ne tim main bila jijak ye baat kehna chahunga maine un ko us majlis se nikala nahi balki maine un logon ko us majlis se dafa kar diya kor hin zindagi satin chim khilwad kar bache hin zindagi satin chim istehsal kar aur yeman 8 nafar os kein gar zugay kor barbad gacha abad gacha emis kya os لڑکا آباد گژھیا برباد گژھیا امس کیا اوس امس اوس پنن ٹھیلن سیتن واس ٹھیل پانچ سٹ تلی تہ نیہ پنن گھر عیالس کھایا بچ کامیاب گژھیا ناکام گژھیا سوس امس تام چو علمی آسانی خط اچو نکاح سمجھ مت ہمیش چے ول یہ چ معمولی چیزا مولوی صاحب یہ پانچ دہن منٹن پر واز شریفہ تہ مکلو دین کریو میانے او چیزو سمجھن کوشش بہکن پور خطبہ نکاح مکمل تو برن کن واش کڑ دی تکاز نماز عشاء چ نزدیک مگر بکر یمن درونی بوتن گزارش یم چ بنن بولی ون بنی نی یم کہ دنونی بوتن کر گزارش کم سے کم پرجو نکاح متعلق اخر کتاب کم سے کم پرجو نکاح متعلق اخر کتاب بوانے چ حق یا زیاتری مگر یل چ مکمل کتاب پرخ یت کتاب مزن تر جنید صاحب فکری میون ہشت ہر باب کیا امسان ہمشیر اثر فکری ام سن ہشت ہر باب کیا یہ زام یہ دروی یہ احکام یہ ترن سری فکری تل یل اس پان پرنے کوشش کرو اس چ دین تھمت کمن نخس کمن ہاں بالکل مولوی صاحب اس چن پان جناز پرن خطر تیار اس چن پان اچھا تلز یت چھا کان تائی مزن یس مائی تہ چ غسل دیوان چھ اس کان کچھ تائی مزن یس یت کرال پور چ مائی تہ غسل دیوان چھا کان المیا چھ یہ کہ اگر کس مول گزراو نچو گس نہ کم سے کم غسل دینک علم تھاو کفن ولنک علم تھاو جناز پرنک علم تھاو میون بار بار کہ مولوی صبن جناز پرناون چھ صحیح مولوی صبن جناز پرناون چھ جائز مگر اگر نچو پرنائی جناز مے باسن سوچ بہتر کیاز کیاز مولوی صبن چھ کرائے پٹ مولوی صبن چھ کرائے پٹ یلی نچو کر ماج خطر دعا یلی نچو کر مرسن خطر دعا یہ دعا کس کت پہ کس دل پہ مولوی صاحب پڑے زبانی تمس آسان ساس بت دعا یاد سو پہ مگر اس تاثیر نچی سندس دعا مزن آس مالس ماجن خطر مغفرت تین سو اثر آس نا مولوی صاحبس تون یاد پان گچو تیار پان پریو میانے عزیزو پان کریو حق زان کوشش پان کریو صحیح وقت اختیار کرنے کوشش اللہ تعالیٰ کریو تہ تہ کامیاب یمن دون بچن تک کامیاب حضرت اللہ جل شانہ